ماہتاک ویژنری اپریل ءِ نوکیں شمارہ چاپ شنگ کنگ بیتگ۔ آئی ءِ تہا بلوچستان ءَ ہوار ملکی درملکی جیڑہ ءُ جنجالانی بابت ءَ جوانیں نبشتانک ہوار اَنت۔ بلوچستان ءُ ملک ءِ نامداریں زانتکار ءُ دانشورانی آرٹیکل شمارا اے نوکیں تاک ءِ تہا دست کپاں۔ ویژنری میگزین ءِ مارچ ءِ شمارہ وانوکاں ہمے زوتاں سندھ ءُ بلوچستان ءِ بک اسٹالاں ہوار ملک ءُ درملک ءَ ہم دست کپیت۔ گوستگیں شپ ءَ پیٹرولیم مصنوعات ءِ نہادانی تہا گیشی ءَ پد صوبائی بنجاہی شہر کوئٹہ ءَ اسمگل بوتگیں ایرانی پیٹرول ءِ نہاد ءَ اناگت ءَ گیشی بیتگ۔ درقانونی رنگ ءَ بہا بیوکیں ایرانی پیٹرول 1 لیٹرے 400 کلدار ءَ بہا بیتگ۔ 1 لیٹرے 400 کلدار ءَ بہا بیگ ءَ۔ بنشون ءِ ردا ایرانی پیٹرول شہر ءِ جتائیں دمگاں کھلے عام بہا بیگ ءَ۔ اے درقانونی کاروبار ءِ تہا ہوار عناصر وتی دل ءِ تب ءَ نہاد بندگ ءَ اَنت۔ بلوچستان بار کونسل ءِ باسک پیسریگیں وائس چیئرمین راہب خان بلیدی ایڈووکیٹ ءَ پیٹرولیم مصنوعات ءِ نہاد ءِ تہا گوستگیں روچ ءَ گیشی ءَ راج ءِ سرا یکشل ءَ اقتصادی ارش قرار داتگ۔ وتی بیان ءَ آئی ءَ گوشتگ، ساری ءَ چہ مہلوک جیڑہانی آماچ ایں، مہلوک ءِ سرا گیشیں بار لڈگ سرکاری نااہلی ءُ ردیں پالیسیانی عکاسی ایں۔ قومی اسمبلی دیوان ءَ پیٹرولیم مصنوعات ءِ نہاد ءَ گیشی بابت ءَ گپ تران کنگ ءِ اجازت رد کنگ ءَ پد ایوان ءِ باسکاں زہرشانی کتگ۔ قومی اسمبلی دیوان ءِ سروکی ڈپٹی اسپیکر غلام مصطفی شاہ ءَ کتگ۔ آئی ءِ تہا بنوں شہر دومل ءَ ناشرکاری ویل ءَ بیران بوتگیں مردمانی واستہ فاتحہ خوانی کنگ بوتگ۔ پاکستان رینجرز سندھ ءَ چیریں ہال ءِ سرا کاروائی کنان ءَ کراچی ءِ دمگ جنجال گوٹھ ءَ ڈنگی اسٹریٹ کرائم ءَ ہوار مانی گینگ ءَ چہ سیادی داروکیں ہشت ملزم دزگیر کتگ۔ دزگیریں ملزم ءَ چہ سلاہ بارود ہم برآمد بیتگ۔ I am F ءِ ایگزیکٹو بورڈ ءِ دیوان مئی ءِ اولی ہپتگ ءَ بیت۔ پاکستان ءِ واستہ 1 ارب 20 کروڑ ڈالر منظوری دیگ بیت۔ I am F ءَ دوست ملکانی واماں رول اوور کنگ ءِ سدکی داتگ۔ وزارت ہزانگ ءِ ردا 7 ارب ڈالر وام پروگرام اولی قسط رسگ ءِ سرا ہچ وڑیں اڑاند نیست۔ نیشنل اکاؤنٹ کمیٹی ءِ نیمگ ءَ شنگ کتگیں رپورٹ ءِ ردا استیں مالی سال اولی 6 ماہ ءَ 4.2 درسد معاشی ترقی ہدف حاصل نہ بیتگ۔ اولی 6 ماہ ءَ شرح نمو دوبرچاری ءَ پد 3.63 درسد کنگ بیتگ۔ دومی 3 ماہ ءَ معاشی گروتھ 3.89 درسد ریکارڈ بیتگ۔ اقوام متحدہ ءِ تہا پاکستان ءِ دائمی نمائندہ عاصم افتخار ءَ گوشتگ، ایران ءِ سرا ارش ءَ پد گیش دمگ یک خطرناک موڑ ءِ تہا اَنت۔ اقوام متحدہ ءِ سلامتی کونسل ءِ دیوان ءَ تران کنان ءَ آئی ءَ گوشتگ، پاکستان ءَ عرب دنیا ءِ گوما وتی راجدپتری ءُ براتی سیادیاں سک باز ارزشت داں۔ ایرانی دری کارانی وزیر عباس عراقچی ءَ امریکی ارش اخلاقی زوال ءِ علامت قرار داتگ ءُ گوشتگ، شہری انفراسٹرکچر نشانگ جوڑ کنگ ءَ ایران پدکنز بوہگ ءَ مجبور کنگ نہ بیت۔ بنجاہی سرکار ءَ پیٹرولیم مصنوعات ءِ نہاد ءَ مزنیں کچ ءَ گیشی کتگ۔ پیٹرول نہاد ءَ 137 کلدار 23 پیسہ گیشی کنگ ءَ پد پیٹرول 1 لیٹرے 458 کلدار پیسہ مقرر بوتگ۔ ہائی اسپیڈ ڈیزل نہاد 1 لیٹر ءِ سرا 184 کلدار 40 پیسہ گیشی کنگ بیتگ۔ امیر جماعت اسلامی پاکستان حافظ نعیم الرحمان ءَ گوشتگ، حکومت ءِ پیٹرول نہاد ءَ گیشی ءَ رد کنیں، مروچی تیوگیں ملک ءَ زہرشانی کنگ بیت۔ حافظ نعیم الرحمان ءَ وتی بیان ءَ گوشتگ، پیٹرولیم مصنوعات ءِ گیشی ناقابل قبول اِنت۔ کوئٹہ ءِ دمگ کچلاک ءَ کلی کتیر ءَ ناشناسیں مردم ءَ یک ورنائے کشتگ، آئی ءِ لاش گونی ءَ بند کتگ ءُ پدا ویرانگ ءَ دور داتگ۔ مروچی سہب ءَ لنک روڈ ءَ آئی ءِ جسم ءَ تیر ءِ نشان موجود بوتگ۔ پولیس ءِ ردا کشگ بوتگیں ورنا ءِ عمر کساس 25 سالے۔ بنو ءِ تھانہ ڈومیر ءِ سرا وت کش ارش بے سوب جوڑ کنگ بوتگ۔ وت کش ارش کنوک تھانہ ءِ ڈنا سول آبادی نشانگ جوڑ کتگ۔ وت کش ارشکار سئے زالبول ءُ چکاں ہوار پنچ بے گناہیں مردم کشگ بوتگ، چار مردم ٹپی۔ ایران ءَ امریکی طیارہ بردار آبی گراب ابراہم لنکن ءِ سرا ارش کتگ۔ پاسداران انقلاب دژمن ءِ ہلاپ 19می لہر ءَ یو ایس ایس ابراہم لنکن نشانگ جوڑ کتگ۔ پاسداران انقلاب ءِ ردا امریکہ F-35 گراب نشانگ جوڑ کنگ بوتگ، ہما کہ ایرانی سیمسرا تباہ بیتگ۔ ہزانگ ءِ بنجاہی وزیر محمد اورنگزیب ءَ گوں امریکی ناظم الامور نٹالی بیکر ءَ گند ءُ نند کتگ۔ گند ءُ نند ءَ پاکستان ءُ امریکہ ءِ نیام ءَ بیپار، سرمایہ کاری، توانائی کمک گیش کنگ ءِ سرا تپاک کنگ بیتگ۔ کراچی ءِ جتائیں دمگاں گوستگیں روچ ءَ بوتگیں ہور ءِ آپ انگت ءَ جمع اَنت۔ سپریم کورٹ، کراچی رجسٹری، سندھ اسمبلی، پاکستان بیرک ءِ نزیک انگت ءَ آپ موجود اَنت۔ ایشی ءَ ابید حسن اسکوائر، صفورہ چورنگی ءِ نزیک آپ جمع، شہر ءِ بازیں دمگاں انگت ءَ مزنیں کچ ءَ آپ موجود اَنت۔ سانگھڑ ءُ آئی کشکر ءَ تیوگیں ملک ءَ چہ وقفہ وقفہ ءَ ہور ءِ رد برجاہیں۔ ہور ءَ پد گرمی نمی ءِ زور کم بیتگ ءُ چہ موسم وشنود بوتگ، جبکہ ہور ءِ نیام ءَ لین ءِ بندش ءَ شہری مشکلانی آماچ اَنت۔